طرفان ۽ بالخصوص هتان جي جمعيت علماء اسلام جي عهديدارن ۽ ذميدارن جي طرفان پنهنجي جيء ۾ جايون ڏيڻ ۾. ۽ هميشه هتي جيڪا مان کي عزت ملي، منهنجو والهانه استقبال ٿيو، مون کي آڌر ڀاء مليو، انهن شخصيتن مان هڪ شخصيت منهنجو ڀاء مفتي خير محمد صاحب به هو. مان مسجد ۾ هان ۽ الله کي گواهه بڻائي ڪري چوان ٿو ته مفتي خير محمد جي وفات جو مان کي ائين صدمو ٿيو ڄڻ منهنجو سڳو ڀاء مان کان وڇڙيو هجي. ليڪن دنيا جي اندر ماڻهو ڪنهن ڪم سان ايندا آهن. پنهنجو ڪم ڪندا آهن ۽ هليا ويندا آهن ۽ پنهنجو مشن ٻين جي حوالي ڪندا آهن. کوڙ ماڻهو آهن. معذرت سان مان ٿورو ڏکيو مثال ان جي ڪري ڏئي رهيو آهيان تاڪه آساني سان پنهنجي عزيز طلبا کي ڳالهه سمجهائي سگهان. سڄو ڏينهن گندي ڪاروبار تي، گندگيء جي ڪاروبار تي ويهندا آهن ۽ انهن جا جنازا اتان نڪرندا آهن. ڪي ماڻهو سڄو ڏينهن وياج ۽ رشوت جي ڪاروبار تي ويهندا آهن ۽ انهن جا جنازا اتان نڪرندا آهن. ڪي ڌاڙو ڪندي، ڦريون هڻندي، لٽيندي مري ويندا آهن ۽ دنيا انهن کي چڱي رستي تي ناهي سمجهندي ۽ انهن جي انجام کي به بري انجام سان تعبير ڪندي آهي. ليڪن دين جو سرشتو، ديني پيغام جو سرشتو، الله جي ڌرتيء تي الله جي نظام جي لاء محنت جو رستو ۽ ان جي لاء شخصيات جو انتخاب الله پاڻ ڪيو. هن ڪائنات جي اندر. جناب آدم عليه الصلوة والسلام کان وٺي ڪري سوا لک نبين تائين انبياء عليه الصلوة والسلام دين جي الله جي وحدانيت جو پيغام کڻي ڪري دنيا جي ڪنڊ ۽ ڪڙڇ ۾ هليا ۽ سوا لک نبين کان پوء سرور ڪونين، سرڪار دو عالم، تاجدار انبياء، خاتم المرسلين جناب حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلّي الله عليه وسلّم قرآن جو پيغام، الله جو پيغام، شريعت جو پيغام، الله جي ڌرتي تي الله جي نظام جو پيغام کڻي ڪري نڪتا. ۽ جناب رسول الله صلي الله عليه وسلم جي ان مشن کي، ان رستي کي جناب صديق اڪبر رضي الله تعالٰي عنه اڳتي کنيو، اڳتي وڌايو، امت تائين پيغام جناب رسول الله صلي الله عليه وسلم جو پهچايو. جناب عمر بن خطاب رضي الله تعالٰي عنه، حضرت عثمان ذي النورين، حضرت حيدر خرار، حضرت خالد بن وليد ۽ سوا لک صحابه ڪرام. ۽ اوهان نظر ڪيو انبياء عليه الصلوة والسلام جي زندگين تي. ۽ اوهان نظر ڪيو حضرات صحابه ڪرام رضوان الله تعالٰي عليهم اجمعين جي زندگين تي. ۽ ان کان پوء اڄ جي ڏينهن تائين اوهان نظر ڪيو اڪابر، علماء، صلحاء، اولياء، اتقياء، تابعين، تبع تابعين جي زندگين تي ته هميشه دين جو پيغام ۽ اسلام جو پيغام ۽ شريعت جو پيغام الله جي ڌرتيء تي الله جي نظام جي لاء جدوجهد جناب رسول الله صلي الله عليه وسلم جي ختم نبوت جو پيغام رسول الله صلي الله عليه وسلم جي سنتن ۽ تعليمات جو پيغام کڻي ڪري جن جن جاتي جاتي جڏهن جڏهن جنهن جنهن دور ۾ محنت ڪئي آ انهن تڪليفن جي مرحلن کي ڏٺو آ مشڪلات جي مرحلن کان گذري ڪري انهن جي اهو مشن اڳين نسلن جي ۽ اڳين قوم جي ۽ پنهنجي ايندڙ معمارن جي ۽ مستقبل جي معمارن جي حوالي ڪيو ويو. ۽ يقينن اڄ جنهن نهج تي توهان ۽ اسان ڪم پيا ڪيون، جنهن منهج تي توهان ۽ اسان ڪم پيا ڪيون، هي اهو ئي مشن، اها ئي جدوجهد، اهو ئي ڪم آهي جيڪو انبياء کان ۽ صحابه کان اسان کي وراثت ۾ مليو آهي. اسان جو ذاتي غرض ڪوئي ڪونهي. اسان جي محنتن جو مقصد، اسان جي ڀڄ ڊڪ جو مقصد، اسان جي جفاڪشين جو مقصد، اسان جي اوجاڳن جو مقصد، اسان جي ڏينهن رات هڪ ڪرڻ جو مقصد ڪو ان جي لاء ناهي ته اسان اقتدار جي ڪرسيء تي ويهي پنهنجا ۽ پنهنجي بنگلن جا جيڪو آهي بئنڪ بيلنس ڀريون ۽ اسان قوم جي فنڊن کي ۽ قوم جي پئسن کي لٽي ڪري پنهنجي ٻچن جو مستقبل بهتر بڻايون. اسان جي جدوجهد جو خالص مقصد اهو آهي ته الله جي ڌرتيء تي الله جي نظام کي نافذ ڪيون. اسان چاهيون ٿا ته جناب رسول الله صلي الله عليه وسلم جي تعليمات جي مطابق قوم کي ان جا حق ملن. حضرات خلفاء راشدين جي دور حڪمرانيء جي طرز تي هتون جي ماڻهن کي رهڻ جو، جيئڻ جو حق ملي ۽ ان جي لاء اسان جدوجهد ڪيون ٿا ۽ ان جي لاء اسان محنت ڪيون ٿا ۽ اهو پيغام کڻي کڻي جهر، جهنگ، وستي ۽ واهڻ ۾ وڃون ٿا. خوش نصيب آهن اهي ماڻهو جيڪا ان مشن تي هلندي، ان رستي تي هلندي، ان دڳ تي هلندي، ان محنت کي ڪندي پنهنجو سر ڌڻيء حوالي ٿا ڪن ۽ شهادت جي اعليٰ مقام تي فائز ٿا ٿين. جمعيت علماء اسلام جي تاريخ شهادتن سان ڀريل آهي. حضرت شيخ الهند کان حضرت نانوتوي کان وٺي ڪري اڄ جي ڏينهن تائين جنهن وقت تي توهان اسان گڏ بيٺا آهيون. سئو سالا تاريخ جاتي جدوجهد سان ڀريل آ، جاتي محنت سان ڀريل آ، جاتي اعلاء ڪلمة الله جي لاء ڏينهن رات هڪ ڪرڻ سان ڀريل آ، اتي هيء سئو سالا تاريخ شهادتن سان به ڀريل آ. ۽ منهنجن مولوين کي، منهنجن عالمن کي، منهنجي مدرسي جي مدرسن کي طاقتورن جي مقابلي ۾ اليڪشن اليڪشن ۾ مقابلو ڪرڻ جو مقصد ڇا هو؟ ڇو هتو جا ٿر جا منهنجا دوست انهن سان مهاڏو اٽڪائي بيٺا آهن؟ صرف ان جي لاء چڱا ايندا چڱائي ٿيندي، عالم ايندا ته بهتري ٿيندي، ديندار ايندا. انهن ديندارن جي ذريعي ڪو علاقي جي تقدير کي تبديل ڪرڻ ۾ آساني ٿيندي. عالم ايندا هن علاقي جا درپيش مسئلا چاهي اهي معاشي هجن، چاهي اهي علاقائي ترقي جي حوالي سان هجن يا چاهي اهي ديني امور سان وابسته هجن ته هتي اسان کي ختم نبوت جي چوڪيداري ڪرڻي آهي. جناب رسول الله صلي الله عليه وسلم جي ختم نبوت زنده باد جا نعرا بلند ڪرڻا آهن. يقينن جڏهن عالم طاقت ۾ هوندا ته اهي طاقتور انداز سان پنهنجي هن مشن کي اڳتي کڻي ڪري هلي سگهندا. رات جو اڍائي بجي ان ساڳي اسٽيج تان اسان لٿا آهيون. رات جو اڍائي بجي تائين مان کي ڏيپلي جو هن اسٽيج تي بيهڻ جو ڪهڙو مقصد هو؟ اتي پگهر وهائڻ جو ڪهڙو مقصد هو؟ اتي رڙين ڪرڻ جو ڪهڙو مقصد هو؟ ۽ منهنجي ڀاء مفتي خير محمد بجير رحمة الله عليه کي ان اسٽيج تي رات جو اڍائي بجي تائين مان سان گڏ بيهڻ جو ڪهڙو مقصد هو؟ اهو ساڳيو ئي مقصد هو جيڪو مان پنهنجي هن گفتگو ۾ بيان ڪيو آهي ته اعلاء ڪلمة الله جي لاء، اسلام جي سربلندي جي لاء، الله جي ڌرتيء تي الله جي نظام جي لاء غريبن، مسڪينن، هارين، مزدورن، اپاهجن کي انهن جا حق ڏيارڻ جي لاء دين ۽ اسلام ۽ عوام جي خدمت جي جذبي سان سرشار ٿي ڪري مفتي خير محمد گهران نڪتو. ۽ ان رستي تي هلندي ان کي شهادت جو موت مليو. مان ڪلهه ان جي والد سان ضرور تعزيت ڪئي ۽ اڄ به تعزيت ڪيان ٿو، ليڪن گڏوگڏ ان جي والد کي مان مبارڪباد به پيش ڪيان ٿو ته مان الله جي ذات مان پر اميد هان ته کوڙ سارا ماڻهو المرء مع من احب قيامت جي ڏينهن ڪي ڀوتارن، ڪي خانن، ڪي نوابن، ڪي سردارن سان گڏ هوندا. قيامت جي ڏينهن ڪي زانين ۽ شرابين جي قافلي ۾ هوندا. قيامت جي ڏينهن ڪي ڌاڙيلن ۽ لچن جي قافلي ۾ هوندا. قيامت جي ڏينهن ڪي ظالمن، جابرن، آمرن، لوٽن ۽ لٽيرن جي قافلي ۾ هوندا. ليڪن توهان جو فرزند حق جي عالمن جي قافلي ۾ هوندو. توهان جو فرزند انشاء الله. حق جي الله جي رستي تي شهيد ٿيندڙن جي قافلي ۾ هوندا ۽ انشاء الله ته منهنجو شهيد والد حضرت حمزي جي جهنڊي جي هيٺان هوندو. مان الله جي ذات مان پر اميد آهيان ته اسان جو ڀاء مفتي خير محمد بجير به حضرت حمزي سائين جي ان جهنڊي جي هيٺان ان جمعيت علماء اسلام دين ۽ اسلام جي انهن شهيدن سان گڏ شامل هوندو. موت هر هڪ کي اچڻو آ، مرڻو هر هڪ کي آ، فوت هر هڪ کي ٿيڻو آ، دنيا هر هڪ کي ڇڏڻي آ، ليڪن خوش نصيب اهي هن جيڪا دين جي، اسلام جي سربلندي جي لاء حق جي عالمن سان ڪلهو ڪلهي ۾ ملائي ڪري الله جي ڌرتي تي الله جي نظام جي لاء پنهنجو سر الله جي حوالي ڪن. خوش نصيب آهن اهي. جن جا ڏينهن ۽ رات اسلام جي لاء، دين جي لاء، اعلاء ڪلمة الله جي لاء، الله جي ڌرتيء تي الله جي نظام جي لاء صرف ٿا ٿين. خوش نصيب آهن اهي ماڻهو جن جي زندگي به سبحان الله، جن جي شهادت به سبحان الله، جن جي وڃڻ کان پوء انهن جي باري ۾ عوام جا خيالات به سبحان الله. ليڪن مون کي هڪڙو افسوس ضرور آهي. هڪڙي شيء ارمان منهنجي دل ۾ ضرور آهي ۽ مان سچ ٿو چوان پهرين ڏينهن کان اها شيء منهنجي دل ۽ دماغ ۾ کٽڪي رهي آهي. منهنجي دل تي ۽ منهنجي دماغ تي دستڪ ڏئي رهي آهي. 4، 5 ۽ 8 ۽ 10 ساٿي فعال ساٿي هن ٿر ۾ جيڪا ڏينهن رات هڪ ڪن ٿا. جيڪا ڏينهن رات جماعت جي لاء ڀڄن ۽ ڊڪن ٿا، نه ڏينهن ٿا ڏسن نه رات ٿا ڏسن، محنت ڪن ٿا، جدوجهد ڪن ٿا ۽ باقاعده پنهنجو وقت، پنهنجي جان، پنهنجو مال سڀ ڪجهه استعمال ڪن ٿا ۽ ننڍڙي عمر ۾ ٿوري عرصي ۾ اهي جماعت جي اندر، علماء جي اندر، صلحاء جي اندر، ديني حلقي جي اندر پنهنجو مقام ٺاهين ٿا. ان مان هڪڙو گلدستي مان گل هلي ويو آ، مفتي خير محمد جي جڳهه لاء ڪير وٺندو؟ توهان مان هر هڪ کي مفتي خير محمد ٿي ڪري اٿڻو پوندو. ان وانگر محنت ڪرڻي پوندي. ان وانگر جدوجهد ڪرڻي پوندي ۽ ان وانگر شيروز ٿي ڪري جماعت جي لاء، مساجد ۽ مدارس جي لاء، علائقي جي اندر ديني خدمات جي لاء پنهنجو ڪردار ادا ڪرڻو پوندو. مون کي انهن چند دوستن مان هڪڙو جيڪڏهن هليو ويو آهي، مان کي 10 ٻيا دوست تيار کپن. جيڪا دين جي لاء، اسلام جي لاء جدوجهد به ڪن، محنت به ڪن ۽ پنهنجو پاڻ کي ان رستي تي وقف به ڪن. الله تعاليٰ کان دعا ڪريان ٿو ته رب ڪريم اسان جي ڀاء جي درجات کي بلند فرمائي، پنهنجي ٻانهي کي ڪروٽ ڪروٽ جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي ۽ الله تبارڪ وتعاليٰ مفتي صاحب جي قبر کي جنت جي باغن مان هڪ باغ بڻائي، مفتي صاحب کي ڪروٽ ڪروٽ جنت الفردوس ۾ اعليٰ مقام عطا فرمائي ۽ پسماندگان کي صبر جميل جي توفيق عطا فرمائي، بالخصوص ان جي والدين کي، والده کي، والد کي صبر جميل جي توفيق عطا فرمائي ۽ الله تبارڪ و تعاليٰ ان جو بهتر جيڪو آهي اجر عظيم ان جي خاندان کي ان جي گهر کي عطا فرمائي. مان هڪ دفعو ٻيهر پوري جماعت سان والدان سان. قدير جي دوستن سان ان جي وفات تي تعزيت ڪريان ٿو ۽ ڌڻيء در دعا ڪريان ٿو الله تبارڪ و تعاليٰ اسان سڀني کي حق جي ۽ سچ جي ۽ دين جي رستي تي هلڻ جي توفيق عطا فرمائي. زندگي باقي ملاقات باقي وما علينا الا البلاغ.